بۈگۈن سۆزلەيدىغان گىرامماتىكا دەرسىمىز، بىز ئۆتكەن سائەتتە پېئىللارنى سۆزلەپ ئازراق بىر باشلىنىش قىلغانتۇق. ئەمدى بۈگۈندىن باشلاپ مۇشۇ پېئىللارنىڭ زامانلىرىنى سۆزلەيمىز. گوللاند تىلىدا سەككىز خىل زامان بار. ھازىرقى زامان، ئاساسلىق ھازىرقى زامان، ئۆتكەن زامان، پۈتكەن زامان، كەلگۈسى زامان. مۇشۇ تۆت خىل زامان، لېكىن ھەر خىل زامان يەنە ئۆز ئىچىدىن ھازىرقى ئۆتكەن زامان، كەلگۈسى ئۆتكەن زامان، كەلگۈسى پۈتكەن زامان دەپ ئاشۇنداق تۈرلىنىپ، جەمئىي سەككىزدەك تۈرى بار. لېكىن بىز ئاساسلىق ئەڭ كۆپ ئىشلىتىلىدىغان شۇ تۆت تۈرنىلا ئۆگىنىپ ئۆتىمىز. قالغان يەنە تۆت تۈرى، ئۇ رەسمىي B2 گىرامماتىكا، شۇڭا ھازىرچە ئۇنىڭغا بەك تەپسىلىي ئىچكىرىلەپ كىرمەيمىز. بولمىسا كاللاڭلار بەك قايمۇقۇپ كېتىدۇ. شۇڭا بىز ھازىرچە پەقەت ھازىرقى زامان، ئۆتكەن زامان، پۈتكەن زامان، كەلگۈسى زامان، مۇشۇ تۆت زاماننى ئۆگىنىمىز. ھەم مۇشۇ تۆت زامانمۇ نورمالدا بىزنىڭ كۈندىلىك ھاجىتىمىزدىن چىقىپ قېلىشقا تامامەن يېتەرلىك. بۈگۈن ئۆگىنىدىغان بىرىنچى زامان ھازىرقى زامان، tegenwoordige tijd. يەنى ئۆزىنىڭ ئىسمىدىنلا چىقىپ تۇرىدۇ، ھازىر. ھازىرنىڭ ئۆزىدە يۈز بەرگەن ئىش-ھەرىكەتلەرنى ئىپادىلەشتە ئىشلىتىمىز. ئاندىن گوللاند تىلىدا مۇشۇ زامانلارنىڭكى مەخسۇس ئۆز ئالدىغا ئايرىم ئاتىلىشى بارچۇ. مەسىلەن، tegenwoordige tijdنىڭكى رەسمىي گوللاند تىلى گىرامماتىكىسىدا ئاتالغۇسى onvoltooide tegenwoordige tijd، يەنى onvoltooid دېگەن پۈتمىگەن، تۈگىمىگەن، يەنى پۈتمىگەن ھازىرقى زامان شەكلى دەپ ياكى قىسقارتىپ OTTمۇ دەيدۇ. ئاندىن لاتىنچە ئاتىلىشى Präsens دەيدۇ. ئەمدى بەزى مەكتەپلەردە، ئەگەر مەكتەپلەردە ئوقۇۋاتقان بولساڭلار، بەلكىم مۇشۇ ئاتالغۇلارنىمۇ ئىشلىتىشىڭلار مۇمكىنچۇ. شۇڭا بۇنى ھەم قالدۇرۇپ قويدۇق. ئەمدى ئۇنداق بولسا، بۇ ھازىرقى زاماننى قانداق ۋاقىتتا ئىشلىتىمىز دېگەندە، بىرىنچىدىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يۈز بېرىۋاتقان بىرەر ئىش-ھەرىكەتنى تەسۋىرلەشتە ئىشلىتىمىز. يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يۈز بەرگەن، دائىم يۈز بېرىدىغان بىرەر ئىش-ھەرىكەت. مەسىلەن، Ik werk elke dag 8 uur. يەنى مەن ھەر كۈنى 8 سائەت ئىشلەيمەن. تۈنۈگۈنمۇ 8 سائەت ئىشلىگەن، بۈگۈنمۇ 8 سائەت ئىشلەيدۇ، ئەتىمۇ 8 سائەت ئىشلەيدۇ. مۇشۇنداق بىر ئىش-ھەرىكەتلەرنى، يەنى werk دېگەن مۇ يەردىكى پېئىلنىڭ شەكلى ھازىرقى زامان شەكلىدە كەلگەن. ئاندىن ik woon in Amsterdam، مەن ئامستېردامدا تۇرىمەن دېسەكمۇ يەنە ئوخشاشلا. ئەمدى kinderen spelen buiten، بالىلار سىرتتا ئوينايدۇ. يەنى بالىلار ھەر ۋاقىت سىرتتا ئوينايدۇ دېگەندەكچۇ. ئەمدى ئىككىنچى خىل ئىشلىتىش ئۇسۇلى، داۋاملىشىۋاتقان ياكى يەنە داۋاملىق يۈز بېرىپ تۇرىدىغان بىرەر ھەرىكەت ئەھۋالنى ئىپادىلەشتە، ئاندىن كىشىلەرنىڭ ئادىتى ياكى تەرتىپلىك ۋە ئىزچىل تەكرارلىنىدىغان ئالاھىدىلىكلىرىنى تەسۋىرلەشتە ھازىرقى زاماننى ئىشلىتىمىز. مەسىلەن، Hij studeert in Amsterdam. ئۇ ئامستېردامدا ئوقۇيدۇ دېسەك، ئوقۇش دېگەن ئادەتتە 1 يىل، 2 يىل، 3 يىل، 4 يىل بولىدىغۇ. شۇڭا بۇ ھېلىقى داۋاملىشىۋاتقان بىر ئىش-ھەرىكەت. ئاندىن ik eet geen vlees. مەن گۆش يېمەيمەن دېسەك، ئەمدى بىر ئادەمنىڭكى ئادىتىگە مۇناسىۋەتلىك، يەنى نورمالدا گۆش يېمەيمەن. Hij luistert elke morgen naar de radio. ئۇ ھەر كۈنى ئەتىگەندە رادىيو ئاڭلايدۇ. يەنى بىر خىل ئادەت خاراكتېرىدە ھەر كۈنى، دائىم ئىزچىل داۋاملىشىپ كېلىۋاتقان بىر ئادىتى. يەنى مۇشۇنداق ئەھۋاللاردا ھەم ھەر ۋاقىت ھازىرقى زاماننى ئىشلىتىمىز. ئۈچىنچى خىل ئەھۋال، بىر خىل شەرتلىك جۈملە بار. يەنى dan alles دەپچۇ، يەنى ئۇندا بولسا مۇندا بولىدۇ دېگەنچۇ. ئەشتا شەرتلىك جۈملە، مەسىلەن، ئەتە يامغۇر ياغسا، ئامستېردامغا بارىمەن. ئەتە سەن كەلسەڭ، بازار ئايلىنىمىز دېگەندەكچۇ. ئەگەر سەن كەلسەڭ، مۇنداق قىلىمىز دەپ، بىر خىل شەرتلىك جۈملە. مۇشتا جۈملىلەردە ھەم ھەر ۋاقىت ھازىرقى زاماننى ئىشلىتىمىز. مەسىلەن، بىر مىسال. Alles volgens plan verloopt، يەنى ئەگەردە ھەممە ئىش پىلان بويىچە ماڭسا، dan komen ze volgende week terug naar Nederland، يەنى ئۇ ھالدا ئۇلار كېيىنكى ھەپتە گوللاندىيەگە قايتىپ كېلىدۇ دەپچۇ، يەنى ئەگەردە مۇندا مۇندا بولسا، ئۇ ھالدا مۇندا مۇندا بولىدۇ دېگەن مۇشۇنداق جۈملە شەكلىدىمۇ، يەنى alles dan، دائىم ھازىرقى زامان شەكلىنى ئىشلىتىمىز. ئاندىن ئەڭ ئاخىرىدىكى يېقىن كەلگۈسىدە يۈز بېرىدىغان بىرەر ئىش-ھەرىكەتنى تەسۋىرلەشتە ھەم ھازىرقى زاماننى ئىشلىتىمىز. مەسىلەن، Hij gaat aanstaande vrijdag naar Istanbul. يەنى ئۇ ئالدىمىزدىكى جۈمە كۈنى ئىستانبۇلغا بارىدۇ. En wij eten morgen پولۇ. بىز ئەتە پولۇ يەيمىز دېگەندەك، مۇشۇنداق يېقىن كەلگۈسىدە يۈز بېرىدىغان بىرەر ئىش ھەرىكەتتىمۇ ئاشۇ كەينىگە ماس ھالدا كېلىدىغان ھالەتلەرنى قوشۇش ئارقىلىق، مەسىلەن، aanstaande vrijdag، ئالدىمىزدىكى جۈمە، morgen، ئەتە دېگەندەك نېمىنى قوشۇش ئارقىلىق ھەم مۇشۇنداق ۋاقىتلاردا ھەم پېئىلنىڭكى ھازىرقى زامان شەكلىدە ئىشلىتىمىز. مەسىلەن، hij gaat، wij eten دېگەندەك. يەنى ھازىرقى زامان شەكلىنىڭكى كۆپ ئىشلىتىلىدىغان تۆت خىل ئۇسۇللىرى مۇشۇ. شۇ ھازىرقى زامان، ھازىرنىڭ ئۆزىدە يۈز بەرگەن، دائىم يۈز بېرىدىغان، بىرسىنىڭ ئادىتى بولۇپ كەتكەن ياكى يېقىن كەلگۈسىدە يۈز بەرگەن ئىشلارغا ھەر ۋاقىت ئىشلەتسەڭلار بولىدۇ. ئەمدى ئۇنداق بولسا، پېئىلنىڭ ھازىرقى زامان شەكلىنى قانداق تۈرلەيمىز؟ بۇنى بىز ھازىرغىچە پېئىللارنى دەرسىمىزدە ھەر دائىم پېئىل ئۇچرىسا، مۇشۇ ھازىرقى زاماننىلا تۈرلەپ چىقىۋاتىمىز. مېنىڭچە سىلەرگىمۇ بىرەر قۇر تونۇش بولۇپ قالدى دەيمەن. يەنى پېئىلنىڭ ھازىرقى زامان شەكلىدە ik شەكلى، يەنى بىرىنچى شەخس بىرلىك دائىم staan بولىدۇ، يەنى پېئىلنىڭ تومۇرى، يىلتىزى ئۆزى. ئاندىن jij، staan قوشۇلغان t، staanنىڭ كەينىگە t لام قوشساق، ئاندىن hij، zij، het، u، ئىشقىلىپ پۈتۈن ئۈچىنچى شەخس بىرلىكتە يەنە staan قوشۇلغان t. ئاندىن بارلىق بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى شەخس كۆپلۈكتە پېئىلنىڭكى تولۇق شەكلى، ئىنفىنىتىپ، hele werkwoord، يەنە staan قوشۇلغان n شەكلى كېلەتتى. ئەمدى بۇنى ئەمەلىي مىساللار بىلەن كۆرەيلى، يەنى قائىدىسى مۇشۇ. يەنى بۇ قائىدىنى تېخىمۇ ياخشى چۈشىنىشىڭلار ئۈچۈن ئۇيغۇرچە جەدۋەل، يەنە بىر پېئىلنىڭكى بىرىنچى شەخس ik شەكلى staan بولىدۇ. مەسىلەن، werken دېگەننىڭكى werk. بىز staanنى قانداق كەلتۈرۈپ چىقىرىشنى، يەنى پېئىلنىڭكى كۆپلۈك شەكلىدىن nنى ئېلىۋەتسەك staan كەپ چىقاتتىغۇ. بۇنى بۇرۇنقى دەرستە ئۆگىنىپ ئۆتكەن. شۇڭا ھازىر يەنە سۆزلىمەيمىز. ئاندىن ئىككىنچى شەخس بىرلىكىگە staan قوشۇلغان t، يەنى werkنىڭ كەينىگە tنى قوشساق werkt. شۇڭا jij werkt، u werkt. ئەنە ئۈچىنچى شەخس بىرلىكىمۇ ئوخشاشلا يەنە staan قوشۇلغان t. شۇڭا hij werkt، zij werkt، het werkt. ئاندىن بارلىق كۆپلۈكى، يەنى wij، بىز، wij werken، jullie werken، سىلەر ئىشلەيسىلەر، en zij werken، ئۇلار ئىشلەيدۇ، ھەممىسى ئوخشاشلا پېئىلنىڭكى تولۇق شەكلى. ئەمدى يەنە بىر جەدۋەل. مەن بىز ھازىرغىچە ئۆگەنگەن پېئىللارنىڭ ھەممىنى يەنە تۈرلەپ، مىسال ئۈچۈن، يەنە تۈرلەپ ئەكەلدىم. ئەمدى بۇ سىلەرگە چوقۇم چۈشىنىشلىك بولۇپ كېتىشى كېرەكچۇ. شۇڭا جىق مىساللارنى كەلتۈردۈم. يەنى مەسىلەن، komen ئۆگەنگەنتۇق، كەلمەك دېگەن مەنىدە. Ik شەكلى ik kom، يەنى staan. Jij، u شەكلى staan قوشۇلغان t، komt. Hij، zij، het شەكلى، يەنى komt، staan قوشۇلغان t. ئاندىن wij، we، يەنى بىز شەكلى، hele werkwoord، پۈتۈن پېئىلنىڭكى تولۇق قىسمى، komen، jullie komen، zij komen. Luisteren، ik luister، nنى ئېلىۋەتتۇق، staan كەپ چىقتى. Staanغا tنى قوشساق، jij luistert، hij luistert، zij luistert. ئاندىن كېيىن بارلىق كۆپلۈك wij luisteren، jullie luisteren، zij luisteren. Leren، leer، ik leer، jij، u leert، hij، zij، het leert، wij leren، jullie leren، zij leren. Begin مۇشۇنىڭغا ئوخشاشلا. شۇڭا بۇ جەدۋەلنى ھەم دەرستىن چۈشكەندىن كېيىن سىلەرگە ئەۋەتىپ قويىمەن. قايتا-قايتا كۆرۈپ، بۇ سىلەرگە چوقۇم چۈشىنىشلىك بولۇپ كېتىشى كېرەك. ئەمدى نۆۋەت سىلەرگە كەلدى. بىز ما پېئىللارنى ئۆگىنىپ بولغان. Eten بۈگۈن ئۆگەنمەكچىدۇق. ھازىر يېمەك دېگەن مەنىدە، drinken ئىچمەك، gebruiken ئۆگىنىپ بولغان، ئىشلەتمەك، قوللانماق، wonen ياشىماق، تۇرماق، praten پاراڭلاشماق. ئەمدى سىلەر تۈرلەپ باقىسىلەر.